انتظار نہیں، رات ہو گئی ہے، اس شام میں دیکھ کے کوئی شام یاد آ رہا ہے. پردے زینب پھرا بیٹھے فدق دے ڈاکو لے جا خیمے دے غاشی آئی بیمار. مرحبا، اللہ راضی ہوئے. اتنا میں چاہتا ہوں جتنی ہے بلند ہو. جدا ویچ کر پر دے پھائیں لوٹی گئی پر دے سن بائن بھرا نیچے فدق دے جاک خیمے وچ غاشی آئی بیمار ملاک ارمان کیڑی گل دے دردی اوکھا گیا سیدا داجے بزرگ پڑھدے آئے نا دردی اوکھا گیا سامان لٹے دیا او شمر کمیلا آنکھ وال وال جائے زہرا کو بغیر تا دے میں لٹی ائی دا او شبیر دی دینا ساد مارے اپا. اللہ راضی ہوئے تھوڑی تھکاوٹ دے احساس تھکے ہوئے ہو سارا دن پرس جرائے ہو لیکن او ٹائم مائی جنالی دیدی لاشاں کرو رو مک گئی آئی اگر ماں تم نہ کی دا جتنے جوان بیٹھے ہو میں نے دکھ لگ سی بھریا شہر شاکر علیہ کوئی سنی بیٹھے تے سوال کرے نا اللہ نہ کرے اسے گرائیں کہیں تے گھر نو اگ لگ جاوے سیدہ دا شیعہ دا نہ ہوئے کہ سنی دا ہوئے جیڈی مجلس ہو سی جیڈا میں پڑھا نہ لو سواق سو یارا کہیں غریب دے گھر آگ لگ گئی ہے تھا مرد کوئی نہیں اور سنی پھر آئی بنا رو دے ودے پردد آگ لگ گیا مسلمان کربلا رسول بہن آگ لائی ہے ایک نائی کئی لکھ مسلمان آئی ہے حاک تو بڑھ دائی آگ بجھاوے یا ارمان اسے گل دے کہنے بجھائی یا حسنین دسے دے ود پوچھی کس لے یا نام پھر آئے حسین نے سڑیا عبداللہ نے سڑیا عمر نے سڑیا اکبر نے سڑیا غازی دلاش کو لچائز کہ روک بھائیا دیئے تینوں اکبر وانگ ماتم کرتا ہوتا پلیندی رہیا ہے لا پین دویر ادھارے میں نے شفی سلام جی سید سید جو میری نوکری ماتم قبول ہوئی ہے او سنی پھرا رسول دے ویڑے نو آگ لگی ہے اے مائزہ میری سیندار بندہ ماتم کر رہی ہے کہ مجھائی ہے یا کوئی نہ دردی اٹھا گیا ہے پوچھیا گوئے جدہ ساڑ گیا
تھوڑ سیرا لا تھوڑ زندگی باقی دمجل سبا کی اے ماتمی جڑ گئے نوڑ ماتم کریا ہے زندگی دنی پدا حق دبن دائی ماپیون نصیب ہوئے حق دبن دائی شبیر دی شادت باد شاکر آلیو لیا قرآن میاد رکھ دینا سیرا دا مجلس دے زندی اے آلیا جاری مہمان ہے حق دبن دائی مظلوم دی شادت باد اپنی افوج جوے آجاگ مغ دی آئی اور سیدوں نے معافی دی آئی اُتھے نہیں ٹریا اُتھے آیا جتھے اٹھار بھرا اس نیزے نال چادر لہائی آلیا مٹی دے دھڑ پئی ہن ماتم کر آئے کہ لوگ پیا دیے جے لوٹ لئی چادر میں کو قتل چکر فرمایا جائے یا حسین زہرا تشریف رکھو آخری پرسا شہادت امام حسن علیہ السلام